دا اس شو سے نہ کم نہیں کڑے سامان کم دے بولتے بلک سیٹ تشا دا اس شو سے گاڑی چکیس لیکی ہوئی چرستی گورو چایا دے حقیقت ہوئی سنم دے دل کا قدرت قدرت سے دادے کم دینا روڑی قدرت پہ خبر نا چڑھتا اڑی چادر کڑی پہ خبر نا کم نی چڑھ سو پکی نخ کری پاگا جی سیٹ تا سر جی پرات دی لگا دے تا پری دا سر جی دی بیرا بار کی دی دا چڑھ سو او گورا دیو ادری پیکٹ دی پکے نا او گورا شتا او گورا نورم او گورا دیو او گورا نورم پر دی پکے دا تارونا کا بندے کی زمونگ اس شو سے دی شفیع الرحمن خان او گاڑی او درولی دی دری پیکٹا خوتی روہ تل نور چکو دا سیٹونا میٹونا او گرالا کنکنا دا سیٹونا چکانا دروازی چکے دا دروازی اخوانور دروازی چکا نور پاکشتا لکا دا بانت راگا کنکا او آئے کبیچی پاسانا روزی تکنا نشتا پکنو بس پری گئے سر جی دیکھ نشتا اسکیل روڑا ڈیجیٹل اسکیل دا روم استدا چیکوس سر جی دا پری دا بس دا بیا بندو پری گئے دا نور دا چیکن دا ڈیجیٹل اسکیل بس صحیح دا بس نور بابیا پارسل بند کی بجے بنتا نور بس دے دینا ختم ہو گئی ٹھیک دا سر جی پارسل مارسل ہوتا صحیح دا ٹھیک دا سر